Женщина на селе, она и труженица, и хозяйка, она очень часто и многодетная мать. Она не ищет признания и не ждет высоких наград. И она прежде всего любимая мама, бабушка, прабабушка. Об одной из таких прекрасных женщин мы хотим сегодня рассказать. Ванашимахи, в котором родилась бабушка Хапсат, удивительно красивая. Оно находится в долине, между горами, своего рода в гигантской чаше, наполненной родниками. Здесь есть и горячие источники. Видимо, поэтому село называли Ванаши-Махи, что в переводе с даргинского означает «Ванаши» – теплая вода, Махи – село. Вот здесь и росла бабушка Хапсат. На такой красивой земле не мог не родиться красивый человек. Вот о чем рассказывает бабушка Хапсат. نوشا درحنا بيسيب حل نشلا أو ماشي نحكي بكله يمشي. خلي بالك إذا شو بدو حد كوا يلو يبي يدونا. محمد راح حرا. صالحات را بنت أوزر نورا. مريم قاعدة قلل واحد. قايش درحنا رايله. قاعدة قلل نشلا قيعري ورجع درحنا فلقنا. وين تزوج على بيته والحلا هذا شو دوستي بدروسي سبع إلا أول سبيتها والحلا دي لا الرسي إنه شو أبي دكتور مثل قحرة دي لا حنا قادق حلا دي لا حد يقول مثل مرحلة السنة دي هيت حلا عن قادق ودستي كبلة قادق ودستي كبلة أو تنور يجري بالدوس ذي بالعدي باللي ده تمن بالدوس نو هي الواحدة قدر نورا درمن تزارق على مقادق ولنا متبلى أسس إلى أرض قنتري فصود ده تلش الخايق وشجعه هي الواحدة قدر نورا أرض قنتري درمن كذا هي ستشد الحلق قاهرة نصير بقعد سر أكله هي خد كل خدن ديرو زمانه قد شايله وكمل أدا يشكو وانا الشاعر أقول يرد مسلي وانظر بي يشكو رقل إلى لبري يحكو رأكون اللي نوم أكنا يخد على نوليركو حلو رجع دستي بالله دي لا أتكي بالله دي لا أدا يدي كيف حلا حضر بيلي والله هروش تكتلو السري دي زيدلو السري بعد يوم السري إلي واحد بقول إنه الشيء دي تفيرة دي لا أدايت أو برح دي بحلة هلو يدي بكلة الشيء تفيرة تقول ميران ده سري ليه هلا قلي سلبري إكل نقول من دي لا داخل شارع وغير هذه كل مرة دي سيرة دي لا أدايت دي بكلة بحلة سي تحت الطول هلو قاقل تبغى دي تقول لي إنه إلي دي سولي قبل دي تفيرة أنا شكولا كان بيلجون الله. شكولا نوني ويرحب الكاس تمام لقى باللي شبح ملبكي. ملبكي نور دخي باللي دي لرد مريم لأني أرسلنا لا دروح على الشحر ديك سرّا وشيت اللي تسرّي مرو ديريك سرّي إنه أخش إلى شكولا اللي هلا إنه هي الكروس اللي رحمت إلي في النضوات دير كي تقي هي الشيء أحد قصة أردك بالنوم هي الكر هي اللعبة طنطي ده ورقة الديريكتور وقال طنطي الشكولة ربع قايم صايرة زي مش تقدم إن شاء الله ده إبراهيم سليمانويتش هي كان ورقة إبعور وسيشة ورقة طنطي وقد وسيشة ورقة وسيشة كلنا حاول دسري أو دسري ما تقول لا كلنا هي الكل حاول دسري نتايب إذا ضحتك باللي طنطي نريه كان نتايب الكاس في الجرح له وسيشة تكله وسيشة أو الكاس تمام ما قبل أورم إلى دلالة ورخائر كاني شبح ملبكي
شبح ملك ورقة بحلي دعوتي تحتي أو أنا ترى إبليو دوس دعوتي От مثلا دوس زي وقالوا كيف سي دعوة زي دعوتي سايهوني عوارتك خين كده قلك وطل سنة تبارشنا سايدا خي إلنا اللي بالله هتكو ورقة اللي خبوشالة إلا وتشكل أنا وين بيقولي هت سنة دروزية بي تلا دي بيقولي نو ديلا أوزبي ورقة اللي حاول أودي تعتذر مقري هذه تطلع ورقة قولي نيشكو خي إلى خينك أو كيشاو آخر سنة ورقة سيبع على السقف هاتشم بيتكي بالبيان كمتل زي بلاني ورا بقى في ناس بيتكي زي بلاني رصيرة قلت لي أريد أن دعوت زي حلوة الحوض ستيلة والحوض لا أمره يتأهل بيشت أروسيلي هنا حابة أرشد ده هندي هندي كل سرحول هندي الكل خل تبي إيش فرح دي بتو أنا هندي الكل والله رودزيلا مر والله سيغن تبي باس ما أحلى ديري راليس ندورة يقع يخوي يصير لري نام سي أقول أحوشي إنه ضربة تاس وشان ده وشتلت له وصيوت له أقشنه يتلي وقع حلها والبرتير إنه نتلا برتير تاس اللي أمتس نام رنگ قلم ثلا باتش كبيري جاكولي دنيا كبيري احنا جاكوتي تيتراد ولي تحل قتلي ديري بقلي تيتراد بيني اتلي شل ديري يلا قلنا نام هنا على اقول احوش دي تدلعلي دعوتي تمام ديرش ابراهيم دعوتي زارق عن حلي ايش غوتش كديل دك ادا وانا شيء دك لك هي الواحد ابدا هيش شكولا تمام بقى دي حنه هيش شكولا تمام بقى بحالي وانا شيء دوش استوك ادي الا امر رسيبي تهورا ديلي عمر خبر تدخل نمشي تايتالر تجوز حبيبي انه هيلو حلا دوش كديلي سيربو قلل دي وين حال كاس تمن دقل انه مولم كينو وين حال تمن دقل بيبوسني وين بيتو اهل بيبوسني سالي انه ديلا اكلشنا ديري نو اكلشنا تمام ما قال سيدي تلف بلا يدلس ابا كان كان يسد ماي كلاس ده هي قادر دقاي كدير خورنو بيدوتشيل شلدي لو بيزك زمان دوتشيلا اكلشنا سالي دوتشول الكورليلي هل دعوتي كتاتي كل تختي كل شبح من الكل راي تحتي كل دعوتي ثانينو أره اللي رأي أره هذي دعوتي قايحت الكل هي دعوتها ذي السنة مر الله دمله وريس وقف إلى حريم اللي بيلا أربك دعوتها ذي السنة إنه هيلكو وشكولتي دات كده قوي سري وشيت اللي قولي دات كده قوي وشكولتي هي اللي دلعله أربك لينو عيال زي دار خير وشيت المصدقة عيال زي وقت سيبه سوت فيلم ترين تدير حمزة أمير خان حمزة إلي ديريكتور دعوت ديفت كمسير وقال شرقني هي ديريكتور وقال هي لك سبرة اللي بينه إنه ارتقاء بايعي خدر خرطة دوتشيلشين يورّوك اللي رأي أنه ضبيط الشيء على أمارة الشيء اللي احنا عاملين تقلي أنا نكاينا الكون والله دري بدوتشيل دري وتشتري مثال دوزولي ارتقاء كدير خرطة يورّوك إليه أحدث لي هي لبدشي والله حد أحد أرث دينار حرا سير أدنى قدر جنتلي دار خير نو هيك وحردك نورا كنت عامله ويت نورحه بحر صلحتي كشو لي نما أرث أحد زر نورا أرتق لما هلكو جلحتي كله يعني إن لي يعني قبت تقرا حد أرث دينار حد دينار نو دشي إله أنت بطل بالجدران كوي ناس دار خيره هلكو قدر جنتلي توكل هردك وقت شاسني قل سري هلكو ورشة عقب كده اللي ورخني سري عاد كبير سيبق أنا لحظة دشلي دوت كل أرتك إلى ريا من تربى قلبي قدر جنتلي ظهرك لحبري الحمر كلمات ظهرك لحبري تربى قلبي دشل دك أنا هلكو دك اللي ريا من ذا دشلي إذا كنت ديانا يحلو وتستطيعش دي سلك هيك عاي نسيون نروح نبجع قشاعات كبير ولا خير يقول سلس يلو أيريو يلو سنة شحبة يلو ولا
ده الشحبال نغيك اسمه سلسلة زي كالخض لطريس الدار فلسلة ريمونت في عقل حامة إلي تشاد التعقل نرى الطفل سيرة أو سي وكذا شكو هنا أرين دي إيه والله يشحر الأشم وش نصدق درك إلا أنا هيت شكولا ريمونت فقيا باقي كمك فقيا بيقول هيدي كل سلسلة لطريس الدار الله كالخض لطريس الدار الله الله وكلي البين وركا إلي أدم أولي موزيكا بلي بدعاو كدت دا سوق القلقرو ونقرا عليه أصلا بلاغو يتوي مقلقا يقول لي قنري أر هيل جمع تقل هيل دي الكلاس هيل كورلرتي تشاسني كل زديكو قلت سيوكي شكولا اوكي بيلكو هيلكو شو دوستو زدار؟ هيلكو تدوس دوزيرا الخلا حنك حرقنا هيلكو نوني هيلكو حلو حلي ديلا أدلو ديشكو بريسيداتي شاري ونا شاعر نو ديلا كان يقول لي وياخذ نيترا قايدة كريشكو نو أحمد الله عند اللي لا والله أدم اللي سايري وقع لكو ربني بروميس هو زبيت الشيلي زب بروميس وزول كونه له أو تقول حام كذا قبل أدم اللي سايري عريشكو وقنا وإلي ساي ويزو حلي يشكو بريسيداتي الوقع الورك اللي يشكو أزول الليوري نو أنتلو ديتشو نو ذكر ويلتشو إدي سلاح شائر نوني ديرو لا يحنا جوجر ديز لخوي سلك لأنه حتى كم أكبر في أسنوني عليه هي أدلو دينا على ذقن ريعون لدينا كم أكبر في أسنوني عليه تاع يكون هذا من درس وصدني الله دك خزين نوم إلا سنينا يلدي دور حشر دوزيسنا مع دبلي رقلا يوم اللي خدنا يجوب سايقو ودي خبوس يكلاجو برح خرش إذا حلا نزل سايب لك إيه بالله حبيب الله وبالله كلاسون لين لا تدش خلص عليه هلو حلا فيش ودي تمن راق إيس فيش ودي دائم ماق إيس دائما قيس قينا دقنا بيدو تشيلشيل ذكر يخر لا دمي قينا لو كيري الله ذا بيدو تشيلين أحدث لي تمن راق إيس أحدث تمن راق إيس أحدث وشتلت أوجي وشتلت أوجي دعوة صديق ثاني وطم نوش كده كبير وشتلت سازل إسكتير شو دوستوزل دو أدي أو ديش كشكول زي نوش كردوزل خلا رشي نو دوزرش يشكر كلامنا نو Snurira. بيتنوري لا تصدوس بيتنوري لا دوسري بلا زمان الله يشكر تشتيلا سي عرهل وحلا نو هلو أنا حد إحنا مصنحنا ندارك أوري نسير أورينو ندي يقول وقع يقول إيديني سيري إيدي كده أدرو زي تشكو بيرسيدات اللي إحنا مصنف إحنا شكو ستي خصوصا يرتزينو يتقدر في أوريكو أركادو يكو هيكو يقول سراينا نونسيان شكولا بولي وطب إلي ألي بيتو أهلي رايون ثوري خطيب تتكي رايون ثوري شكولا بولي وطب أنا حرواها مريكو سيلكتيون إلي هيكو درخا إلى نو هيكو دوتشو لي نوني تمام رحت عليه نو أغرنا ما حنكلينو هذا الطريق هي حالي من شوي تمام بقلبي سيكون تحلي خلال دوكيومنتران ذكري قاب كفرات سيرة ديش وقرا زي اللي تقل كذا ترى أغرنا متقل نرى أول قشي دش ساعة اللي يتوي حلي تسلم ماشي ناقل كل خطوة أغلق هرق لسري هو كتير ماشي ونسأله وكرة اللي قال كل خطوة يلكبقنا كل اللي تقطع الشركة تلدقنا كل ده شغل نشيكا دي استلاميري وكري اللي يقول نشيكا زي ما احنا دلوقتي أحد إسرائيل وقنا كل ده شغل نشيكا دي اللي كحد تبغى أحد إسرائيل مش ده شو اللي ده شو كي عمر هلوة حلا أنت اللي يقول ورتشلو قسقوا دلوقتي يا دلا يقول نو هاتشم الله مرتشلش مردة إبلا حنا داش الشارع ورتشلش نوني برسع دقوري أنا عبدت اللي برشي هرهر رسايرة لا جراكة حلا إحنا مصني داش قولي سي نسير قولي أي تدقرنا
يلي هو الرسايل على شهر نبرها عليه أحلى ما بقنا ماشي أحد شو مكان حرالي سايد شو العتاش كيزولي نبرها عليه يخلق كنت يقول لك لا تشرب وقتل كات حواس يقول ورش عاد دوت معقلة دخل بركة إلى دق عليه أول خل شكادي أمديرة Agronomla hangi dakika de çumrustu zede ama değil agronom. أجرنا راح كلي دوزولي أنا حيدي لها دلوقتي متكلي عقلي نم أجرنا من زياد سيدي الحلي سيدي قري بيرش داتر كل خطوة دي قري قال يتشات راح را أنا هل أيداشوا لي أنا هل تدوس أنتوا اللي بالبقرة هل أجرنا راح كنوني Şöyle vit al durha alkon. Alkon. Hil şkola izirga. Sigona var kıytuğa de hüne hüle kayırda. Durna sigur vaja de dire de دورنا خوغة لبعض بتوجيرا نوني تنبستقرا جورنال ضرورية جورنال تنبستقرا سيميا إشكولا بري قريان كبير هين كنت أحدي صديقني دي لندي إلى الخلاف أنا قلتوني تنبستقرا جورنال تي كديلي تروح بصودا مهنا دوغيلي كديلي دوتشيرا يعني بيرك بعض تروحنا نوني تقدر مليون اللي قال إيش وشيت الكلا وشيت المكارن كله مكارن كلا صارت من دي بأحدي فقط هي اللي لا صارت من أحد وجرا تروح أكون حريص لي شو قد واحد كان بس بتتوقع هنا يتكلم اللي يتكلم كنت مكارن كلا في تحتي كله تروح تسجل بس بتطلع كده جاكولة أبد قرة يتأودر حبط الحلي تهلا خاش بدخل بلي تلزح بك كده يتأودر حا قاي أبقى تري كان بلي تلزح بالأحمر الناس وقنا كنا تري أنا شيء الجي تقوله حلوة بقى تبع لا يشتغل إسلام صير بعلى على واقنا ويرحل الله ورشدها تحت بقى كريم تيجي قربك بقتي درويتي ليلا أرتي ضغطي يختمتي ويرحل ورشدها بقرة حبا ورشدها بقرة ورشدها شو مثلا جبل بيرقعنا ورشدها بيرقعنا ورش وزلا ليلا سي درولي يتدي شوي أحتى في تسيكاو شود زيدا جورنال زيدا سيري إلى هيلو أي روس في دبي القطع هلا نظام الطاولة تروح أبيض عمر زهر أدم إيه الوالس حنكي لديك أو حنكي دلوا دي الوالس بيكون سبيل اللي بلا سبب روس مزيرس خوب بيكوار سيبي كي خداه سيبي لي بحلو الناس مختلف داخل صحنا دي قرانوني نو هي الشلح بري هرشان نبغى نبغى تشلح بري أستوي كابي كلي سيرو ديلا أول كلوني نقل ماشينا بري بخوي ماشينا إيبو هي اللي ماشي شيء هي أول كوي نقل تشلح رشيك بقلقنا كغلا سير سبريخ شلون بكرتي تروح نقول كليس كبتولي بس في توري الزمان كابي كلي أستوي شيء الماشينا أول كوي هي نقل تشلح را أرتو بيش خبنا أرتو ديكوال بير عليه أرتو كذي كده محكم ديكوال دقة حل زيك أرتو أنت حلي هلو صاحب القولي هلو كذي إلي تقولي تشيل هذا شلون اللي يقول دور نسبة تريده. بني ديلك أنت سلة اللي بحوا ناس ممكن درس. جزئيتين درايام تري فايدة ما ربلين. نوني دروحنا ذي دالي خير ذي وجه خدي كاس دروحنا ذي دالي خير هيلدي. نو هيل سي درجون مثله سي ويلشولة فايدة ما ربلين ويلكوني. وي حبيل هم ديركور ديلا عمره دروح إلى حاورا ورك إلى بشر نوك أو سشديلا شيل زي زلم دروحنا شيل زي تحزني. دايما لزمانا كسل أرتا غايمة أرد شيلا كدور قيس. وعلى قرى أيت أسي إيك أود لكال قسي رخل غايتش شاوركي دورحنا ستوكل تديكي نقرق عشم دار إلي حيقو لقولي وهلا لتشرول قسي ورد بسدكنا الحكا تعمزل إرهسي حنا خلا نشيتشي تاو خلا كال قسي جان خلا نشويك أسي خبر وراويك أسي
رقنا لخبرتشي دعم للحق قصي ننزل على أسي لتشدم دوسي هيك صبري سايد أمارب لا سيد هي لد ألا بدنوني برد الجنة رقد اللي سيد حالي هو لغاية داهي قسم تروح زي إلكو إنه طاولة قلب سيد طابل قلب إحنا بطوبي لشيب تيغاشان كذا شافشي حاورا بيزي تدريب قولا لي قالت شو نشلي دريب تشافشي قطمو يدوش كلي كاخلي شاعر خلي ليدي كتري باودا يخ قطمو الله كاخرا قمطرا طابل قرا يخ سيرا طوبيرا درحنا نحكر ذلك ده احتلا يختي الله درقويلا غيسر يختي نوني يختي درحنا زي قوم حرتي قسمها نوني اوشي لك خالي درحنا زي تحسيسي بحالنا مزاسوق جني اوشي تنسلا اوجي لله هي الديره دلتوي يختي وركي لشيل اللي لا نظمر تري ده قلت. Великая Отечественная война принесла в каждый дом много горя и испытаний. Хавсат Сулеймановна до сих пор помнит стихи, которые прислал ей с фронта дорогой ей человек, с которым она должна была связать свою дальнейшую судьбу. Эх, далеко до дома, до девушки знакомой, только имя ее не скажу. Только ночка достала, ты родная, устала, после летнего солнечного дня. Может, спишь, отдыхаешь, может, книжку читаешь, может, ты думаешь про меня. Не тревожься, родная, я твой сон охраняю. Я скоро приеду, и никогда ты не будешь одна. Жди меня, хайна великая. Я вернусь. Ахваки. Судьбу Хавсат Сулеймановны беззаботно не назовешь. Эта мужественная горянка никогда не опускала рук. Рядом всегда были родные и близкие люди. Бабушка Хавсат родила и вырастила 10 детей. Дала им воспитание, образование. Сегодня у нее более 40 внуков и правнуков. С большой любовью и сердечной теплотой говорит бабушка Хавсат о своих братьях, сестрах, о родственниках. И сегодня с ней рядом, как и в далекие годы, ее брат Хайрула и сестра Аминат. مريم ديري نشا عيدو تسبيل نشي لداع ديري فقيت الناس نشا سير هلا نشا هدا سعامل سولة نشا لداع هداس أصلا طابع إلي نشا خاطش بيجري إلا كيف هلا عرش رجلا دلا رجلا شراوني يقول وجهي مسروح إلي لا خلاص إلي مش تيجي تشوفي شو قلت Моя сестра очень умная, щедрая, гостеприимная, ласковая сестра. И она родила 10 детей, воспитала, вырастила, несмотря на все трудности, на все, значит, трудное время послевоенное. И дала им воспитание, определила всех. И каждый из ее детей занял достойное место в жизни, потому что какова мать, таковы и дети. Я очень люблю и своего брата, и свою сестру. И хочу ей пожелать здоровья в первую очередь. Чтобы дети ее радовали, внуки радовали, правнуки радовали ее, чтобы она никогда больше в жизни горя не видела, и чтобы мы могли отметить ее столетие, и чтобы она дожила до этого времени, не зная ни горя, ни печали, и чтобы она радовала нас, потому что с возрастом вот это осознаешь. Ну, когда была маленькая, молодая, как-то не замечала, но
Сейчас, когда сама тоже, мне уже исполнилось 68, и вот это, значит, такая тяга, они мне нужны. Без них мне очень плохо бывает. И поэтому, что можно ей пожелать? Я ее очень люблю. Aday 90 лет waxaa ku ibxile bati dilarusi 100 лет waxaa 100 лет поначалу. 90 лет. Адай очень правильный человек наша. Правильный образ жизни. Занимается спортом. Правильно питается. Правильный сон. Вовремя ложится, вовремя встает, рано ложится, рано встает. أنا أقول شو تنقل احتلال نشيل تايلان يمتى تغير احتلال تقدر لبيه хорошая мать дай Бог тебе здоровья دلاتي نشيل أبا ندخل قين جا كراش الدايب بصراحة شو هذي وقت بيدلا تعبت لزمن تدير كير بيتي وقت زمن تزير وشتي نسال ديشتالي وشتاورد دوستي ديشتالورسي عائلة زيرا قادرين توشتي نسال داش قلت أقرانهم ديلي هذا القين جا فاشي ديلي وشوي تصادر حاد قلت أحلى قوالي سبع أدرج إن شاء الله ويلي زحتي الخلق أحسن دولي سيوتي قالي وقابي قلت نشيل أقنا دارا سبيلا بار قوالي كالون ونفقا ورزا بسوني Савида, иди, Я прабабушку свою, маму бабушки люблю. У нее машинок много, и на бусе, да я так и хочется потрогать, а потом расцеловать. Я своей бабушке хочу прежде всего здоровья пожелать, чтобы также она нас радовала. Она очень оптимистичная женщина. Никогда все трудности, которые были в ее жизни, она очень легко преодолевала. Главное ее здоровье. Все лето мы проводили у нее. А с какой заботой она всегда переживала и думала, что можем ли мы сами в этот путь без ее опоры как-то войти в эту взрослую жизнь. Она всегда нам помогала в этом плане. Она говорила, какие нас трудности могут в этой жизни ждать. И постоянно, даже по сегодняшний момент, когда мы приезжаем к ней, она говорит: ты знаешь, ты горянка, какие мы должны быть, наши основные качества. За каждую оценку переживала. Она переживала, да, за каждую нашу оценку, за каждую нашу неудачу, как за свою она переживала. Поэтому, что я могу ей пожелать? Я могу ей только сказать огромное спасибо и пожелать большого здоровья. Спасибо. Спасибо. هربت حين وق الله وشر شدايس أبدا يرق الله إليه مرتلا ما نحضر لي شلزي خلاص يوم مرتبي هو لك يدي بيل ويتسأل دور حارق قريل كل قدم السري وهرت شوي جوكو لا مصيبة بكو ودير شي شو دشر ودير شي أحد بكو واتسأل وتسألتي وش بيرا بتبلا أزايلان إزدكنتي روش بيرا بتبلا يردت بنشم كده بيقولوا أنت يرد عمرو يرى القدقة مش رازلي ينوش رازلي خلق بيها أبدا. آمين يا الله. Ну что я могу сказать? Я горжусь, что я внучка своей бабушки. Вообще мне всегда говорили, что я очень на нее похожа, я этим очень горжусь, я ее безумно люблю. Дай Аллах ей здоровья, чтобы мы все вот так встретились еще на ее 100-летие. Она великая женщина, по-другому сказать не могу. Она воспитала 10 детей. При этом она сохранила свою скромность, доброту. Я не знаю, я ее безумно люблю. Наверное, все внуки ее со мной согласятся. Всего тебе хорошего, моя любимая бабушка. И сегодня, своей за 90 лет, бабушка Хапсат полна сил и энергии. Природа наделила ее большим чувством юмора, особенным чувством природного такта, ума, принципиальности, чуткости, благородства души и огромного терпения. Зимняя дорога, сквозь волнистые туманы пробирается луна, на печальные поляны льет печально свет она.
по дороге зимней, скучной, тройка борская бежит, колокольчики однозвучно утомительно гремит. Что-то слышится родное в долгих песнях ямщика, то разгулье удалое, то сердечная тоска. Ни огня, ни черные хаты, глушь и снег навстречу мне, только версты полосатые попадаются одни. Темная ночь, только пули свистят по степи, только ветер гудит по проводам, тускло звезды мерцают. В темную ночь ты, любимая, знаю, не спишь, и у детской кроватки тайком ты слезы вытираешь. В темную ночь мне к тебе дойти нелегко, между нами пролегла большой донецкий степь. В темную ночь мне к тебе дойти нелегко, а до смерти 4 шага. На концерте я слышала вас, про землянку вы пели грустя. Мне так больно стало за вас, что невольно катились слеза. Мне так больно стало за вас, что невольно катились слеза. Дан приказ ему на запад, ей в другую сторону. Уходили комсомольцы на гражданскую войну. Уходили, расставаясь, покидая тихий край. Ты мне что-нибудь, родная, на прощание пожелай. Я тебя, товарищ мой, я желаю всей душой, чтоб со скорою победой возвращался к нам домой.